صدام هي لاٺي چارج شروع ٿي وئي آ، لاٺي چارج. مٿي اچو تو ادا کي ڪور ڪر. اچو اچو اچو، هلو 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 هلو، گرفتار ڏيو، هلو اچو اچو اچو، آو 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 آو، اچو چلو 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 چلو، گرفتار دے، چلو چلو، ہم دے رہے، ہم دے رہے، ہم دے رہے گرفتاری، ہم دے رہے، خود دے رہے، خود۔ چھوڑو، میں لے کے جاتا ہوں، چھوڑو چھوڑو بچہ، ہاتھ آتا۔ چلو ہلو ہلو ہلو، چلو چلو، چل رہے ہیں، ہم خود چل رہے ہیں۔ جا رہا ہوں، لے کے جا رہا ہوں۔ ہم دے رہے ہیں گرفتاری، ہم دے رہے ہیں، ہلو ٹھیک ہے، ہلو ہلو ہلو، خیر آ، خیر آ، ہلو، گرفتاری ڏيون ٿا، پاڻ ڏيون ٿا اسان، رليڪس ٿيو۔ ایک منٹ، اس کو روک۔ روکو روکو روکو، گرفتار کرو، روکو روکو، کوئی ایشو نہیں ہے، کوئی ایشو نہیں ہے، آؤ آؤ آؤ، سکون سے آؤ۔ ارے ويهو بابا، ويهو ويهو، ڏيون ٿا گرفتاريون، ويهو، اچو، هلو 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 هلو۔ هي سنڌ جا پٽ گرفتار ٿيا اٿن ڪراچي ۾ ڌارين جي ڊوميسائل تي۔ هي ڏسو۔ هي ڏسو، هي سنڌ جا پٽ احتجاج ڪن پيا، لاٺي چارج ڪئي وئي آ، ڏنڊا هڻيا ويا آهن، ڏنڊا هنيا ويا آهن، اسان جا سوين ماڻهو گرفتار ڪيا ويا آهن۔ هي پيپلز پارٽي جي حڪومت آ، هي ڌاريا اغوانين کي پيارا آهن، هي بهاري بنگالين کي پيارا آهن، هي گلگت بلتستان جا ڌاريا لوڌيل پيارا آهن۔ هي ڏسو، هي سڄا دوست هي ڌاڙيلن وانگر اسان جي پويان آيا آهن۔ هي ڏسو، جاڳيا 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 جاڳيا، ڪير جاڳيا، ڪير جاڳيا، تارا جاڳيا۔ اسان لاء بابا۔ اسان کي سنڌ جي وڏي وزير جي حڪم تي گرفتار ڪيو ويو آهي۔ سوين نوجوانن کي، سنڌ جي پٽن کي، جيڪي پرامن احتجاج پيا ڪن صبح کان وٺي۔ لاٺي چارج ڪئي وئي آهي، اسان کي ماريو ويو آهي، اسان سان ناجائزي ڪئي وئي آهي۔ ڇا سنڌ ۾ حق گهرڻ ڇا هڪڙي دهشتگردي آهي؟ اسان کي اڻڄاتل هنڌ کنيو پيو وڃي۔ سنڌ گواهه رهي، سنڌ جا پٽ سنڌ جي حقن جي لاء، سنڌ جي نوجوانن جي حقن جي لاء ۽ ڌارين خلاف احتجاج پيا ڪن صبح لاکون، ۽ آخرڪار حڪومت وٽ ڪو جواز نه هيو گرفتاري جو، تشدد جو۔ هي ڏسو، هي اسان جي ماڻهن کي اندر آ جاؤ، اندر۔ هي گرفتار، هي ڏسو، هي ڏسو، هي سول لائن ٿاڻو۔ اسان هن گرفتارين کان نٿا ڊڄون۔ هي گرفتاريون، هي تشدد، هي ٿاڻو آ۔ جاڳيا جاڳيا سنڌي جاڳيا، جاڳيا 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 سنڌي جاڳيا، انقلاب زندہ باد۔ آؤ ڀائي، رکو، ڪہیں به رکو، ڪہیں به رکو، گرفتار ڪرو۔ انقلاب تيار هي۔ هي سول لائن ٿاڻو آ۔ هي لاڪب، هلو لاڪب۔ هم جائين گي، جائين گي، جائين گي۔ اسان کي لاکب، هم جائين گي لاکب۔ انقلاب زندہ باد۔ هي سوين ماڻهو، سوين ماڻهو آٽائي ميدان سول لائن ٿاڻي تي اسان کي بدترين تشدد ڪري، هي ڏسو، هي اڳٺ ورتا ويا آهن، هي اسان کي تشدد۔ دکا دکا، وڙهون هتي، دکائو۔ تشدد ٿو ڪيو وڃي افسر جي هٿن ۾۔ ان کو سمجھا، ان کو سمجھا، پیچھے ہو جا، جا۔ موبائل بھائی مت کر۔ ہاتھ نکال بھائی، ہاتھ نکال۔ نشانے دے بھائی۔ میں کیا، ہاتھ نکال۔ ہیرے ہیرے، بھر بھاؤ بھر بھائی۔ هي ڏسو، اسان یہ کي ہمارا بھائی ہے نا۔ پوليس وارا چون ٿا۔ هن شخص باقاعده ناجائز۔ اري جيڪا سرڪار چئي، هنن پوليس وارا چون ٿا سنڌ جي وڏي وزير، سنڌ جي وزير مرتضيٰ وهاب سعيد غني حڪم ڪيو ته هن سنڌين کي پادر هڻي، جيڪي نوجوانن تشدد ڪري واٽر ڪينن لاء اسان گرفتار ڪيو اٿئون۔ سوين ماڻهو مختلف موبائلن ۾ ڪپڙا ليڙون ليڙون آهن۔ اسان ٿاڻي ۾ آهيون ته اسان ڌارين جا ڊوميسائل رد ڪرائينداسون، بل ڪيس داخل ڪيو۔ جاڳيا جاڳيا سنڌي جاڳيا، جاڳيا جاڳيا سنڌي جاڳيا، ڪير جاڳيا، سنڌي جاڳيا، ڪير جاڳيا، سنڌي جاڳيا، ڪير جاڳيا۔ जाॻिया, सिंधी जाॻिया। सिंध हुकूमत ते लानत, सिंध जी करप्ट हुकूमत ते लानत, सिंध जे गदारनि ते लानत। जाॻिया जाॻिया, सिंधी जाॻिया। त असां खां मोबाइल फुरनि था। हे ॾिसो।